अस्सलाम वालेकुम दोस्तों, वीडियो देखने से पहले हमारा चैनल मौलाना एहसान उल्लाह सीन जरूर सब्सक्राइब करें। मोहम्मद व आलिहि व इत्रतिहि व अदद मा फी इल्मिका रदीतु बिललाहि रब्बन व बिल इस्लाम दीनन ورب محمد صلى الله عليه وسلم رسولا سبحانك لا علم لنا إلا ما علمتنا إلا ما علمتنا إنك أنت العليم الحكيم الحمد لله الذي أرسل إلينا أمينا صادقا مصدقا هاشميا مكيا مدنيا قريشيا مكيا مدنيا قريشيا أما بعد فأعوذ بالله من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم قال الله تعالى وتبارك في كلامه المجيد والفرقانه الحميد يا أيها الناس قد جاء قد جاءكم برهان من ربكم قد جاءكم برهان من ربكم وأنزلنا سبحان الله
صدق الله مولانا العظيم. قال رسول الله صلى الله عليه وسلم: إني أرى ما لا ترون وأسمع ما لا تسمعون. مقاصدنا واغفر لنا ما مضى يا واسع الكرم يا سواك عند حلول الحادث الأممي هغلي هغلي چغلام در نشرمیگی آغا حسن خوبان در نشرمیگی چه دنازا دناس خندا دیرشی فسرو لبو جنتن کی رضوان اندر نشرمی چد زلفی چد زلفی چد چا محبوب غر سبحان اللہ وائے چد زلفی چد زلفی بلغ العلا بکماله کشف الدجا بجماله حسنت جمیع خصواله صلوا علیه و آله. چد زلفی پنجابی لکل خوریشی زدیزار شمد ترستر گیارا چی دستر گو خوابندان در نشرمیگی پجاما جمعات نبارو باستم بار نا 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 ن
ظالم بجامد فقیری ها بادشاہی چه دسم کی بادشاہان در نشرمی گی ستاپ حسن خقائل در کلام دے چه ملک جنو انسان در نشرمی گی زار قربان شمستا دلوڑی مرتبینا چھے ملک جینو انسان درنا شرمیگی چھے پسر دی تاج دا ختم نبوت کرو دزڑ سر مرسلان درنا شرمیگی پوڑا جب جستا سنا صفت کری دا حسین سی زبان در نشرمی گی ان اللہ و ملائکته یصلون علی النبی یا ایها الذین آمنوا صلوا علیہ وسلم تسلیما درود شریف ہے اللہم صلی علی سیدنا و مولانا محمد و آلہ و عطرتہ بعدد کل معلوم لکا دلا من علیک سیدی یا رسول اللہ علیکا وعلا آلکا واصحابک یا سیدی یا امام المتقین صدر محترم و مکرم صاحب طریقت و رہبر شریعت حضرت قبلہ سید عبید اللہ شاہ صاحب دامت برکاتہم العالیہ و دیگر معزز علماء کرام عہدد اکبر پوری شریف دے چاپیر چل اسی دن کو پختنو ننگیالو مشرانو کشرانو او دا دیر عزت او دا احترام لائق معزز علماء کرام مولا کریم جل جلاله وعز اسمه ولا الہ غیره مسر زمان پدغ محبت بان استقامت او دوام نصیب کا عرضا دے چی الحمدللہ دا شرق نوالت غرب پوری او دا جنوب نوالت شمال پوری چرتا چی دا سرور کونین امتیان و عاشقان دی اگوی پا دی میاش کی دا حضور صلاة و السلام سرا دا اظہار قول پا حوالا پا حرکت کے راغلی دی اول سے داکم جلسی و جلسون و محافل ستاسو پا دی کلی کی دی دا دشمار نباہر دی خوش نصیب خلق اغا دے چی دا چاپ کور کی دا چاپ محلکی او دا چا نگیر چا پیر دا سنوری کونین تذکرہ کی گی او نن تاسو دیر پا محبت راغلی ای دا ماشمان چا دیر تاسو پاسوری نی کنن دا نسل دا بطان ٹھکی کنن چا دا ماشمان تاسو پاسوری علا با مجلس پوری چا دا ماشمان
تدرو شریف وای اللہ صلی اللہ علیہ وسلم کم معشوم گل چت کو گل پانے شاتا ہو گردو لا اب اشات جی بیا اب بدل تن کی انشاء اللہ چدل تے اشاروں کو چدا کہ کل چت ہو چھ بے مچت کڑی دہا دہ حضرت قبلہ سید عبید اللہ شاہ سے پس سر پرستی کی دا محافل روان دی اللہ دے دی عظیم خاندان دا لو یا سرمایہ دی اللہ زمون دے سر نہ کمئی او دا دی مبارک و دا روحانیت او دا خیستہ و دا کلی نظر درہم و دا کرم دا خیستہ نظر دے اللہ جل جلالہ زمون گستاسو نصیبو گرزئی دا دران خلق دے درون خاندان دے دا حضور دا خاطر پا مونگ بانے دا طول گران دی کم دے پوری چی تعلق دا دی محافلو دے نو دا چراغان چی تاسو پا دی جماعت کیوینے دا پڑک پوک دے دا دا یو عظیم خوشحالی سر تعلق ساتی دا دا حق سہر یاد دے پا کم سہر چی دا نبیان امام مولا دا دنیا و دا خیرت پا لکنو خوشحالی روڑی دی جناب محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم لا اغی عقائد و جہان پا محبت کی دادی محافل و محافل میلاد شوید و میلادو نکی گی او دادی محافل پا دی مقو باندی ذکر مصطفیٰ روان بی داوی مبارک و شون داوی مبارک و اخلاق داوی مبارک و کمالات داوی مبارک و حسن داغوی مبارک کو زندگی داغوی دا صحابو ذکر داغوی دا بیبیانو ذکر داغوی دا یارانو ذکر او دا قید و جہان جناب محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم دا زندگی پا ہر پہلو باندی ذکر کی یو مسئلہ پا کی دادا چی مونگ عام خلق شدہ کم پا عام جب کوئی گی دوی مولانا سیب دعا اختر دی یو تا ورکوٹ اختر ہوئی او بل تلوی اختر ہوئی یو تا عید الفطر ہوئی او بل تا عید الازحا ہوئی پا ورکوٹی اختر کی خطبہ مشتا منز مشتا تکبیرون مشتا پا مانزکی اخو اختر دے غٹ اختر کی چھے کم دے آگے کی منز مشتا خطبہ مشتا و تکبیرات مشتا دا سنیان چھے کم اختر کی نو پدی کی غموز نشتا دا سنگ اختر دے نپا کی خطبہ شتا نپا کی مشتا و نپا کی تکبیراشتا دے یو مسئلہ دا ہم قلواری بل منگا شرعی حوالہ باندی گورو چی آیا کال کی دواخ ترے دی کو نورش ترے اول دا اختر پا مانا دان پوئی کہ چی اختر ویستا علامہ بغوی رحمہ اللہ علامہ فخر الدین رازی رحمہ اللہ ملا علی قاری امام جلال الدین سیوطی رحمہ اللہ چھے دا عید لفظ کا مترجمہ کڑی دا دا دیل لفظی معنی دا یوم السرور دا خوشحالہ یورز دا سیشی یورز دا خوشحالہ یورز موتا کرشی حلق پیداشی موروی پمانن دا اختر ورز دا پلارم وی پمان دا اختر ورز دا حلق شپاشی وی پا ما دا اختر رز دا دا چاچ وادی وی وی زمانن دا اختر رز دا سوچ پلوی گریڈو لگی وی پا ما نن دا اختر رز دا
دا الفاظ بگو رہے کل کل تاسو ویلی ویچنن پا ما دا اختر رزتا عیسیٰ علیہ السلام و السلام لقوم راغین عیسیٰ علیہ السلام و السلام نا مطالب کئی عیسیٰ علیہ السلام دا اللہ پا حضور کی لاسن پور تکرل ربنا انزل علینا مائدة من السماء مولا کریم آمون لدخ پل دربار ناد آسمان د جانبا یو خوان چرا نازل کا دخوراک یو دستر خان را نازل کا تکون لنا عیدا لأولنا و آخرنا یا اللہ چی دغ خوان چا دغ خوراک عیدا لأولنا و آخرنا تکون لنا عیدا لأولنا و آخرنا یا اللہ چی دغ خوان چا زمون دا پارا زمون دا اولنو دا پارا او زمون دا آخرنو دا پارا خوشحالی و گرزی نو آگے خوشحالی دا پارے کم تک استعمال کرے دے عید لفظ استعمال کرے دے عید دا اکبر پور مسلمانان خو پا نصب و پرشتاو پوین سنیان دی عشقان ہو رہے بن اسرائیل دا پارا چی خوانچا دا اسمان نلادی لیگی نو دا پیغمبر پا جب آغیتا اختر ویلی شی نو پاگی کی نو مشتو نو پاگی تک بیراشتا خوروٹای دا سشے دے جی خوراک پروگرام دے خواہ گلنو بن اسرائیل دا پارا چی دا اسمان نخوانچا نادی لیگی اغا خدا غید پارا دا خوش آلی رزدا او چی پکم رزد نبیان امام خبل امت ترازین رزد خوش آلی بولی نبی اس اغا طعام لوی نعمت تے کد حضور ذات لوی نعمت تے نچے بن اسرائیل دا پارا خوراک دا خوشحالی و رزدار دا مون دا پارا دا نبیان و امام دا خوشحالی و رزدار سروار کانے دا مدینی منوری جانان آقا و مولا جناب محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم فرمائی وید جمعی ورز اللہ زماد امد دا پار اختر گرزول دا ما خو صلق کمزور ہے میں لیکن چی باچہ سے برانا خواہ دے خواہ شکو خیر خدے خیر کو نا دیر لوی خلق دے جی اللہ دن بتا سنے کار کی دے چی دے سر ناسی زمرے بے زمرے سرواری کونے دا مدینی منوری جانان فرمائی دا جمعی مبارکی ورز اللہ دا ما دا من دا پارا اختر گرزول دا عیسیٰ علیہ السلام خوراک تک اختر ویلی دی حضور مبارک جمعی تا اختر ویلی دی اور دا جمعی پرسی چل شوی دی آدم علیہ السلام دا جمعی مبارکی پورس پیدا دے دا جمعی مبارکی پورس دنیا نسفر کرے دے دا نبی پر سوچ کے دا نبی پر علم کی پا کم اورس چی نبی دنیا لراشی پہا غورز باندی لارشی تشریف یوسی
دا قوم اولا پا علم کی ہا غورز دا اختر دارا او آئے پا کم اور سید نبیان امام تشریف روڑی نو ولی باختر نوی قرآن کریم کی رب لازال فرمائی انا انزلناہ فی لیلت القدر سبحان اللہ مولا کریم فرمائی مونگ دا قرآن پشپد عزت نازل کرے دے یو خبرہ اول ذکر دا قرآن خور سر ذکر دا قدر دا لیلت القدر راغلے علماء کرام ناسی تول تشریف فرمائی دی یو لاکھ سالی ری زرام بیا دنیا تا راغلی دی یو نبی لم اللہ لیلت القدر ندی ور کرے لیلت القدر صرف حضور تا او دا قید و جہان امت تا ملاو دے او ایک کمال دے کنے دے کمال دے کنے دے زدانے او تبوز کم سے ماں او توجی خوئے کنا یو انسان دے چاہا اتیاؤں کالو کھی دری اتیا کالا کی سمرا مزل وئی دغم یو سفر دے کنے چھے دری آتیا کالو سلور میاشتی مزل کی گی دا سفر با سمر لیوی جی چھے دری آتیا کالو سلور میاشتی پا سفر کی تیری گی بیا مولا کریم جل جلالو فرمائی لیلت القدر خیر من الف شہر محبوبا امتی لما داسش پا ورکڑلا چاگہ دتری اتیا کالا سلور میاشتو عبادت نغوردا او دا رفتار دا نبی پزور کی گی دا رفتار آواز رانا گئے دا نبی پزور کی گی تاسو شبی میں عراج ہو گئے حضور مبارک فرمائی وَإِذَا دَ مِعْرَاج بَشْبَدَ مُوسَى عَلَيْهِ السَّلَامِ پَ قَبَرْ تِرِ دَمْ مُوسَى عَلَيْهِ السَّلَامِ قَبَرْ كِي وَلَارُ مُنزِ كَو ٹھیک دے جی چھے بیت المقدس تا لارم حل تم مازے کی وَلَار دے اور ششبگم اسمان تا رسے دم موسیٰ علیہ السلام حل تم دے موسیٰ علیہ السلام پا سفر کے سنگ اڑان دے تلے دے چونکہ عقید و جہان دے جبریل علیہ السلام سرائیو زیر آوان دے نو دے جبریل رفتار دے موسیٰ علیہ السلام رفتار تا نشی رسے دے دے جبریل رفتار دے موسیٰ علیہ السلام رفتار تا نشی رسے دے چونکہ غزق اڑان دے تلے دے پشپگم اسمان کے دے چاقائے دو جہان دے فرشتو پہ جلوس کے روان دے خوشی بیاد سروری کونے دے رفتار خبر آراشی دے بیاسی بیال انداز دے دے مدینی منور جانان جناب محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم چکل سدرت المنتہا تا ارسید لو جبریل علیہ السلام پاتی کی گی جبریل علیہ السلام موسیٰ علیہ السلام چکل الہ العالمین پا کوہی تور بانی رانا اور دولا کوہی تور بانی سے چلو شو اورو لگی دا ریزہ ریزہ شو ولی کانے دے خوروا او دا اللہ تجلیات دے زیاد ٹھیک دے جی اس جبریل علیہ السلام سدرت المنتحان برخت نشی اگم جو اٹھکے کئی وی اید اللہ پیغمبر برت لین شما کد زرے پا مقدار باندی زمن سے چل کی گی اور لگی نو پا خورم اور لگی پا کانم اور لگی پا جبریلم اور لگی دا اللہ دا قدرتن نلوگے شما زکا علماء فرم فرمائی چی دا مدینی منوری جانان داسی نور دے
ستاسو اکاؤنٹ کی یو درود شریف جمع شو خدا تپوس مانو کہ کش مولانا صرف اکاؤنٹ کم دے دے دا تپوس مونو کو مدینہ منورہ کے دے کم دے دے جی سرور کون ہے سر اکاؤنٹ کی جمع کی گی بختورو و بختورو ناس پاک بر پورا کیا ذکر دا حضور پر روزہ کے روان دے حضیری دا سرور کون ہے سر لگی تو دل دا حضور تذکی رکھے او پا مسجد نبوی کے دا سرور کونین پرو دا فرشتہ چگی وی یا رسول اللہ دا اکبر پوری نا پلان کے دا پلان کی زوے پتا درود و سلام وائی دا خوشحالی دا دیتا خوش قسمتی وی دی کی کمال لے اسی دی درود پوری ماتے اٹھے کہہ رہا ہے آج ستا ستا ہوں کب یا بوڑان دے مزل کہوں راضی گل نوریم دمدینی منوری دجانا نشقان نوریم سرواری کانے دمدینی منوری جانان سدرت المنتحان پور تشلو رف رف راغے رف رف سے شیو جی تختو او برای پی باندی شین قالین غوڑے دلے تاجدار حرم پی تشریف فرمائے لکل لکل خبر کوم چی دے سلیمان تخت دے حضور تخت حیران دے چی یار پا کمالات و راشی نو سلیمان و داود ور تا حیران دی یو لاکھ سلیری زر پیغمبران و تا حیران دی سلوی شان والا نبی دے اب بلد میو خبر کولا می دے حضور پا دی رات لو کی سمرا خوشحالی دا اگا خلق چے کم خلق تو حضور مبارک مدینی ترات لو چے اگا ماحول بس عمرہ خیستاو اگا عرض بس عمرہ خیستاو او داغین زیاد عرض تزخیم چے یو لاکھ دا مدینی منوری پلارو کسو کے انصار دا مدینی ناری نازنانا پہ انتظارو دا معراج پشپا پا بیت المقدس کے یو لاکھ سلیری زر پیغمبران پہ انتظار دی او چے اگا عرض بلا سنگئی ستاسو داناستا ندا داناستا تا زمان ایمان دے زمان قیدہ دا پا دے زمان خپل دا قیدہ دا چے داناستا من پرو دا قیامت دا حضور سرکے نہیں دا با مو دا سرور کونین سرکے نہیں دا زما ایمان دے دا زما ایمان نیچے دا حضور سرکے نہیں آغا عرض بلا سمرا خیستوی زویب خوشحالی زکا پکار دا چے دا سرور کونین رات لو سرا دا مقیم و زمین ماحول بدل شویو دا مقیم و زمین ماحول بدل شویو ٹھیک دا وائے چھ رسول اللہ مبارک لا میدان محشر تنی راغلے پا دیکھ یو خبر تاسو توکم متوجیش ہے زخود دی علاقی اور کوٹے گنز سڑے خستاس علاقی دے چھ مہمان خصوصی رازی نو مخ کے وطا ماحول جوڑوی پینڈال وطا ڈکوی جماعت وطا ڈکوی خلق و لارو کسو کی گلو نے نیولی ہوئی پا مولانا آلیمانو بانے پا مہمانا لے کی رامی باندی شندی نزد آویم چھے مہمانی خصوصی خود حضور ذات تے چھے اقل خود پاک سمر پا خصوصی جس طرح مہمان نوازی ور کھڑے وا پکار دی شوالے میدان محشر ڈکڑے وے بیائی پی حضور راخ کار کھڑے وے لیکن میدان محشر تھبا دا یو لاکھ سلیری زر پیغمبران و نوڑان دی دا نبیان و امام راجی وجہ صدا لگا چھ ماحول با دے جوڑائی ماحول با پا دے جوڑی گی ماحول با پا سرور کونین جوڑی گی
دمدینی منور جان آل فرمائز پر فربان کی ناستل مام رف رف رفتار شورو کرلو دسیو غیر آگے چی داغی نپاس بیا رف رف رفتار نکی زمکی پاتی شوی اسمانو نا آواز ران گئی تاسم زمانہ پاتی شوی آواز ران گئی زمکی پاتی شوی اسمانو نجی دریابنا عرش برین صدرت المنتہا لوح قلم بیت المعمور اسمکا پاتشو آسمانو نا پاتشو مکان پاتشو رف رف ادری دلو سرواری کونے انسی کندے کی رف رف ادری دلو نمدینی جانان فرمائی کلچ دا تمام مخلوقات و رفتار ختم شو بیاز پخ پن رفتار روان شما بیاز پخ پن رفتار روان شم نچے سمرا مغل ما دا بیت المقدس نا اول اسمان تکڑو بیادا ولن دویم تا دریم تا سلورم تا پینزم تا شپگم تا اوم تا صدرت المنتہا تا عرش برین تا ماچی دا سمرا مغل پا سمرا مراحلو کی تروم اسمان پوری کڑو او مغم رمزل ما پیو قدم باندی برکڑ دی داد حضور شان دمدینی منو غرید جالان شقان و رئیم مولا کریم فرمائی اے بنی نو انسان انسانانو قد جاءکم برہان من ربکم پتہ حقیق سر راغلے دیتا ستا دا اللہ دے جانبا رسول برہان دلیل برہان دلیل ستڑی خونے متوجیے یو پہ سلا سیول ججو کی اپیل سیشن کی اوشی سیشن پہ سلو کی فیصلہ برقرار پاتے شوا چھے سیشن پہ سلو کا سڑے لال جی پہ ہائی کورٹ کی اپیلو کا آواد رانا گئے چھے ہائی کورٹ کی اپیلو کو فیصلہ برقرار پاتے شوا شڑی بل اپیل آواد رانا گئے سپریم کورٹ کیوں کو سپریم کورٹ فیصلہ رد کا خپل فیصلہ جاری کا سپریم کورٹ چھے کم فیصلہ ان کی دسے والجج پا کی کارشتا سیشن کورٹ پا کی کارشتا ہائی کورٹ پا کی کارشتا ولی فیصلہ بٹکے ہوتا ہوگی فیصلہ بارا ناراغا فیصلہ آواد رانا گئے زموے بشر دے تموے بشر دے لیکن دا بلٹکے دی پہولا نرا دی مولا کریم فرمائیم قد جاءکم من اللہ نور و کتاب مبین برن و ترب نور ویلی دی دا نور با تسلیمے دادا سرور کونے ذات با نور تسلیمے عثمان تزین نورینوے او دا حضور دا نور نے انکار کے عثمان غنی رضی اللہ تعالیٰ ہو تزین نورینوے زین نورین سمانا
د دو نور نو والا د دې دو نور نو مراد څه شه ده دا قائد جهان شاهزادګای دی نو لور نور ده او پلار بشر ده لور نور ده او پلار جی دستا دی نه خلی ہر میں دی پوری گورا دے گلن ہو رہی مولا کریم فرمائی تا مدینی منور جانان زازما دا جانب یو لوئی دلیل دے یو لوئی دلیل دے دا سمر چناس یو خبر تاسو تو حکم ٹھیک ہے جی پا دی ملنگانو کی یو ملنگ دے تاسو به بار بار نو مورې دلې نه نه تنو مخلم بهلول دانا سنو میرے جی دانا او خيار ته کې کما کلتا وای اواز رانه کې خيار ته وای ها بل د امام ابو حنیفه رحمت الله علیه سلور سره استادان دي یو پکې بالول دانا هم دي د چې دا امام بالو لدانا دسین پگاڑا بانے نازے لگیا دے جی سجوڑائی ہاں آگا دے کیوں کاکاو یا گڑے خیستا خبرو محلات جوڑے نہ جنت محلات کا دیکھی جو جنت کی جوڑی کہ پزمک کی جوڑی آواز رانگ ہے او ستے او شیر ویم کستاس بھی چاہتے چاہتے ہوئے ہم حضر بیا بے ہوئے ہم پریدے بس نہ عدل قرارداد منظور نہ شکر نہ اوئی پزاہر آئے ظاہر صورت پخور بانی ناسوی باطن کی بھی دٹول جہان بادشاہ لا الہ الا اللہ وظیفوی پسلم زل محمد رسول اللہ مات کشکولی دانلا دمینی ڈکوی بس کافی گور لدمرا استغنا سر پگاڑا ناستے ہو جنت کے محلہ جوڑے ہارون الرشید پیرا گئے زبیدہ اور سر دے بی بی زبیدہ خپل خاون تی خاون دے زبیدہ یہ ملنگ سر لگا کینم یہ بالولی ویزا ورش کینم اچھر آگے بالولی دانا سے جوڑے ویزا خود جنت کے بنگلے جوڑوں رشتہ بھی کا دروغی بھی اگر چھر چاہی ایمان مضبوط دے اگر آپ پیڑو سوچ ہو لکھتا وی سجوڑے وی جنت کے بنگلی وی خرسے خونا بلکل یوں بدر بانے خردکم پسو خرسے پلس درہما پلس درہما یو بنگلہ خجید علیت درہما والا چلس درہما ورک بالو لی دانا غلس روپے واقش شرک ورک دسین منستے او رسولی ویدہ یو بنگلہ ستاشوا حارون الرشید بادشاہ دا سے پہ انتظار وطنہ سے سوچ کئی چھے زمانی توڑتا رہے تو دے شگو پندگی تو گو رہا غلص روپے پہ دسین منستا ہو رسول چھے تخوار غریب لبا دے ورکڑی وی چھے تنادان لبا دے ورکڑی وی دے چابا پہ سکار شے دا سے سوکے کلا کلا تا چوک لارا لارا بارا دے خلطی دا دے خون نکو دا خودی زیادتے ہو کو دا لس روپے وی دا دے بس خلی چی کیک پتہ سے زور شکر چی سیدہ کرنے جی ہارون اور رشید بادشاہ کور تلاڑ سترگی ورلی گلنو سترگ لگی دو سر پر جنت بانے داخل شلو
کی بدا سی سبحان اللہ نوی خوش مدہ جنت تکی اور دن اسی چشمے ورخارا چی جنت بانستر گی اولا گی دی ٹھیک دا جی نا شیخ عبدالحق محادی سے دے لگی رہے مولانا تبوشے ہو چی مکم وزم خیست دا کم دینم نوورا خیست دا او که جنت خیست دی مکم وزم خیست دا که مدینه مونو وارا خیست دا او دیدره وڑا که با فیصله که خواه خبر را گوندو خواه خمده کن شیخ عبدالحق محادیسی ده لوی فرمائی یار چی مکه که ده مکه پی خیست اخکاری یار چی مدینه کی ده مدینه پی خیست اخکاری چی یار جنت کی وی ولی وید دی مقامات مثال دڑم بھی صف دے سازوا پڑھوں بھی سب کسی واوی او دا صف تعلق دا امام سر بھی چھ امام کوٹا کی ولاڑی نڑم بے صفو آواد رانا گئے او چھ امام پا برنڈا کی ولاڑی نڑم بے صفو او چھ امام بہر پسین کی والاڑی جمع کئی نوچے سنگا دا سب تعلق دا امام سارا دے دا غرنگ دا دی مقامات و تعلق دا یار سارا دے سنگا چھ دا سب تعلق امام سارا دے دا غرنگ دا دی مقامات و تعلق دا حضور سارا دے اور آدھیں گلن ہو رہی پہ جنت بانی اس طرح کی اُلگی دلی دیکھا تو دیرا خیستہ مانی دو دیرا خیستہ بنگلہ دا لیسے چینی دی ورگی نو فرشتی پہ والاڑی وی دا بنگلہ دا شاہ دا جی دا محل وی دا جی دا زبیدی دے دا شاہ دا جی دا زبیدی دی دا چی دیوانا نواتون فرشتو دا مرتوونو نانا دا سا پاکستان خونه دی چی اپش دا دا زبیدی دی داستان ندی خوچی دیو اپش بس دی بیدار شو چرا بیدار شو بی بی با خوب برگلی و او دا دن خوب و تختی دی بابا سوی وی دم چایی خوڑل خوب کول نشی چه خوڑل تور خامار وی سب خوب کائن زارا خوب خندہ پبی غمائی کی گرہ مانا چھ پزڑے غند یار وی سب خوب کا وقتی خود جذبہ کے وائے اس رو رو رہ سرات کی ہوزے اصل کی در پرخہ شروع شوی دا تدی اثرات کی گئی اللہ دائی گلو نو رائی سڑے را بیدار شد چھ را بیدار شد زبیدی تی زبیدی پیسی دارت راوہ گا ویچر تزی ویدہ خو معاملہ نور دا حال تا دا زبیدی عقیدہ مضبوط آوا دا زبیدی سودا سیدہ دے باپ کی بے دو خبر کو گورے خواہ لگا گورے دس مکہ جوڑو مصر پی کار شورو کھا اس پر پی کار شورو کھا سہر لارا آگے گلنوں بیا بالولی دانا دسین پگاڑا ناز دے بے بالول اسے جوڑے تیتا دخپا دا دنو تا توی خپا دا وی خرسے خونا بے ولی نا بے پسو دس ہزار دینار سو اوہ نمرہ مینگائی یو دن تروڑا دا تو سونا سوال ستاو رسی دا وی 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 تا
تصبر کا لشیبی سے دی آگے آگے دے ہوتا ہے کیا تو خبر اپنے شوئے تب اپنے سوہا تو وہ بازے چیزا مال آگنی کم تو گا دا را دے گلو نورین ویوش مکی ما دے اونا خواند دوالی قطعی میں تازی میں ما دے خصا فوہ میں کرا لارا تشپی نہیں معلوم خیرم بچالتا پوسو کو وینا جی ما تا لار معلوم تا وہ سڑی اثر خواہ کی گاڑی کی ناس تے تلو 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 پا بنا رکھے اس خوش اکڑے میں نماتے دے گدا والی پی پا خودے یہ کنو کہ زد بور دے مخیر اگلیم دا کلے نو نماتے دے بور دے کدا کلے جو شو پا خودے نا نا دس درہم نہ دس ہزار دینار بالول دانا پرون دن لو سودا نندلی دو سودا دا سرواری کونے حضور بنورا ای نور علا نورا شافی من نشورا رسول مکرما شفیع معظما نور مجسما وسیل بی کسا میمان لا مکا سید مرسلا شفیع آسیا تاجدار حرم وقار حرم سرور مدینہ سرور سینا ناس تخلیق کائنات فخر موجودات محبوب کردگار مقصود کردگار جتمام مدغم خوار بقرآن چی ودعا لرسال واللندل فی طاقتا محمد رسول اللہ آقا مولا فرمائے توبہ سرواری کونین فرمائے توبہ لمن رآنی و آمن بی توبہ لمن رآنی وآمن بي وطوبى سبع مرات لمن لم يرني وآمن بي دا صحابة دا لدو سودا و عظمون دا لدو سودا دا تاغي دا لدو سودا و آواز رانا غير الذين يؤمنون بالغيب دیتا ویلشی الذين يؤمنون بالغيب پنا لیدلی مخمینم پنا لیدلی مخ تور تور زلفان لری تور تور زلفان لری تا پنا لیدلی مخ محبوب عاشق پنالی دلی مخ محبوب عاشق لری تور تور زلفان لری تور تور زلفان لری پنالی دلی مخ محبوب عاشق لری تور تور زلفان لری تور تور فان لری وای تو پنالی دلی مخ محبوب عاشق لری تور تور زلفان لری زلفان زلفان تور تور زلفان لری تو پنالی دلی مخ محبوب عاشق لری تور تور زلفان لری
रंगाए लकाए गुलाब लरी मखाए लका अफताब लरी हुस्न ला जवाब लरी हुस्न ला जवाब लरी स्पिन मखवा दोहा बांधी मायन गनी सब हाल लरी थोर थोर जुल्फा लरी थोर ढेर जात ना जावल आई गुला सुमरा खुली रब जानता बल ढेर जात ना जावल आई ढेर जात ना जावल आई शम आई महबूबा शम आई महबूबा शाह महबूब जगह उजल ब्यास सुभान अल्लाह हुआ स्टरगी आशारी लारी जुल्फी अंबारी लारी मीना दिलबारी लारी मीना दिलबारी लारी थोड़े दूर स्टरगी थोड़े दूर स्टरगे थोड़े उस्मान अली हैदर अली उस्मान अली हैदर